الرحمن الرحيم الملك القدوس سلام سمين المهيمن عزيز الجفا المتكبر خالق الباري المسافر كفان كهان فهاب رزاق فساه العليم القابض الباسط الخافض الرافع مؤس المزل سميع البصير هكام الهدل اللطيف الخبير الحليم العزيز الغفور الشكور علي الكبير حفيظ المبين الحسيب الجليل الكريم الركيب الحسيب الجليل الكريم الركيب المجيب الباسي حكيم ودود مجيد باعث الشريف الله الله دے ناتے جڑا بندہ دونوں ہاتھ چک سکدا ہے ہاتھ دونوں چکے اور میرے نال لہرا کے فرمائے اللہ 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 جڑا چاہندا ہے کہ میرے دل دا زنگ دور ہو جائے بزرگ بے شک دعا کرن لیکن نوجوان ذرا جوان بنن ہاتھ پورا چکن گئے جی جنے کسے کسے کام لے کے جانا ہے پھر وہ لے جائے انوں تے جنوں اسے مالک نے دتا ہے او دے ناں تے چکے ذرا اینڈ ہاتھ پورا چکر لہرا کے فرمائے ہاں بولو اللہ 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 Yeah.
ایک بڑا خوبصورت کلام میرا دل کر رہا ہے، میری مرضی نال سن لو، میرا بڑا دل ہے اور مینوں بڑا پسند ہے، ایک دو شعر میں پڑھنا، سماعت فرماؤ.